پرخا بدر شتور لحد کنی کامل مسلمان واو روین مسلمان سو کشبن دیب دنیا کی آخر تلال مسلمان واو روین مسلمان پرخا بدر شتور لحد کنی کامل مسلمان واو روین مسلمان سو کشبن دیب دنیا کی آخر تلال مسلمان واو روین مسلمان اول منزل دا آخرت کور دی دهر دنیا حل تشیل نشترا شور رولت دی رونا ورکوی حل تدی پنی قومت ببغد جزا بنوی هیچ واسطہ بنوی بغیر دنے کاملا خلاصی دل دی مشکلا بغیر دنے کاملا خلاصی دل دی مشکلا خلاصی دل نشتف عمل حتا دب المسلمہ واو روی المسلمہ خلاصی دل نشتف عمل حتا دب المسلمہ واو روی المسلمہ پخا بدر شتور لحد کنی کامل مسلمہ واو روی المسلمہ تو کجول دیب دنیا کی آخر تلال مسلمہ واو روی المسلمہ دا قیمت عمر دی تیر کرو ستی وکڑو پزان خاص پو طلب دب دنیا ہمیشہ سرگردان لگ تصور در تبکار آخر آجد خزان تو بجوان دی سرکان گرج داران دا خوشان برتا لازم دی آوان وکڑا دتان پی جندن سشوستا رنگ یاران لڑل دمر کو کروان ربا شیوار موستا رکھلو کئی دینن سبا ربا شیوار موستا رکھلو کئی دینن سبا آخر بدر مولد دہرم وطن مسلمہ واو روی المسلمہ آخر بدر مولد دہرم وطن مسلمہ واو روی المسلمہ پرخا بدر شتور لحد کنی کامل مسلمہ واو روی المسلمہ تو کجول دیب دنیا کی آخر تلال مسلمہ واو روی المسلمہ پر ہر سابد دخدا ہزار شکر دوایا پل پر اسلام حاشم رسول اللہ باند درد نوایا داد اسلام راہ بردے دا ہر امام راہ بردے دا دول جان مقتدار مبارک خیر الورا دا انبیاء و سردار دا انبیاء و سردار تر ہر بہتر دے مختار سمرستا یا لئی قرآن ورطرا غلئی قرآن سمرستا یا لئی قرآن ورطرا غلئی قرآن دا طول جہان لپار دا قرآن مشال مسلمہ واو روی المسلمہ دا طول جہان لپار دا قرآن مشال مسلمہ واو روی المسلمہ پخام بدر شتور لحد کنی کامل مسلمہ واو روی المسلمہ
څوک ژوند دی په دنیا کې آخرت لال مسلمان او اور ویل مسلمان د دین لپاره پوتنګ اعظم خدمتونه کوا روزه زکات ور سره یا دیگی اول منزل لومیگی قدل تشوی ناکاما بیا بطلی ناکاما قدل تشوی ناکاما بیا بطلی ناکاما محمد عیسیٰ مفقر پاک لری تک المسلمہ وارا ویر مسلمہ محمد عیسیٰ مفقر پاک لری تک المسلمہ وارا ویر مسلمہ پخا پتر شدور لحد کی نیک عمل مسلمہ وارا ویر مسلمہ سو کجول دیب دنیا کی آخرت للمسلمہ وارا ویر مسلمہ.